چش مہ بی کہ تو وامدار بہ بے۔ ہاں۔ نوں اگر تئی ہما آمدنی ءِ مطابق ءَ تو کمکیں بچتے کنے، آئی ءِ سرا وتی لوگا ہم چلائینے، وتی چک ءِ صحت ءِ ہم خیال ءَ کنے، وتی ءَ کنے، اور چکا گوں ہمائی ءِ ساتھ ساتھ، یکا چک ءِ رودینگ نہیں۔ ہاں۔ چک ءِ مستریں چیز تعلیم و تربیت ہے۔ ہاں۔ آ ہم یک سمجھو کہ تو یک انویسٹمنٹ کرتا۔ ہاں۔ باندا اگر تو پیر و عاجز بے یا باندا تو کپتہ کار بے، ہمے چک تھا یک منصبی ءِ سر بی۔ ضروری نہیں کہ آ سرکاری ملازم بہ بی، بلے یک باشعوریں سماج ءِ یک حصہ ءَ بی نا۔ ہاں۔ آ کاروباری کت کاں، ایت کرا اگر آ کہ وانی دنیا جہان ءَ گندی، آئی ءِ تہا سیاسی شعور، تعلیمی شعور، سماجی شعور، معاشی شعور کہ باں، آ وتی روزی ءَ در کرت کاں۔ ما ہم وتی چک وانینتگاں۔ منی چکاں چہ ہنو یکے ملازم نہیں۔ ما گوشگاں، مئے چکاں حالانکہ شریں تعلیم کرتا، ایم اے، بی اے، ایشا، بلے بے روزگاری سر ملکی سطح است۔ ہاں، نہ، نہ، ما بے روزگاری گپا نہ ہوں۔ ما اے گپا ہوں کہ تو انتظار مکن کہ ترا تنا وقت ملازمت تے برسی۔ ہاں، وتی کاروبار آئی جدوجہد پکاں۔ ہاں۔ مئے یک چکے اودا وتی کمپیوٹر گرافکس ءِ دکانے است، وتی روزگار کنگا ہے۔ ہو، مئے دگہ یک چکے ادا گوما گون انت، تو ادا ما و تو زانے سرپد ہے کہ ما مرچی باندا اے پراپرٹی ءِ کارا کنگا ہیں، ریئل اسٹیٹ ءِ۔ ہاں۔ آ ادا گوما گون انت۔ ہاں۔ دگہ دو چک مئے کمکار ہیں۔ ہاں۔ گوشگ ءِ منی مقصد ایشی کہ بازیں چکے ءَ تو تربیت دے، سرمایہ کاری کنے۔ بلے دگہ گپے است۔ لہتے چیز ہستن کہ مردم پردے حیثیت ءَ تو درہیں کاراں کنے۔ تئی کرا شعور ہا، تئی کرا زانت ہا، تئی کرا درہیں چیز ہا۔ بلے تو یک ریاستے ءِ تہا کہ نشتگے، ہاں۔ یک حکومتے ءِ چیزے ذمہ واری با کہ آ پر، آ چشکا آ ہر کس ءَ بلکہ ملازمت دات نہ کن۔ بلے یک انچیں ماحولے کریئیٹ کرت کن کہ مردم نفسا نفسی مبی۔ نفسا نفسی مبی اور آ وتی روزگار ءِ راہ و رہبنداں در بگیجاں۔ ہاں، پرائیویٹ سیکٹر پچ۔ انو من ترا یک مثالے دیگا ہوں۔ انو ما پراپرٹی ءِ کاراں۔ منا تجربہ ہیں کہ مردم بازیں ہستاں، کسے مارا فون کن، آنی و گنجائش کا نہیں۔ مقصد ایش کہ اگر پہ مشکلی، مصیبتے، وتی اولاکے و پسے و اشترے بہا پکاں، اگر آئی کرا 20 و 30 لکھ چی گیش در نہیں۔ اگر ار ای یکے ای ریٹا ارا زمین نہ رسی، مکان نہ رسی، ارا دکان نہ رسی، بلے اگر برسیتے تو چو صحیح ہے کہ مرچی باندا ایشی سربرا ہمچو ٹیکساں۔ اب بیزار اگر یک مردم پہ انویسٹ خاطر پلیٹے بزوری کہ باندا ایشی تا 5 لکھ کے، 8 لکھ و 10 لکھ آئی ٹیکس با ہما کہ رو آئی رجسٹری کا، ظاہر انتقال کا، قانونی رہبندی بھی ار پائدگی بھی۔ مئے گوں حکومت ءَ ہم دزبندی ہمیشی، ہما کہ آ واکدار و اختیاردار آں کہ آ سماج ءِ تھا اے پیمیں چیزانی حیال ءَ بداراں۔ دنیا جہان ءَ کہ ہرچی کا کہ ریاست ہستاں، اودا فلاحی ریاستاں، آ ماحول کریئیٹ کناں، آ ماحول پیدا کناں، مردم وت کار کناں، دیما رواں، بچت ہم کناں، واناں ہم، تعلیم بھی، ملک ءِ واسطہ ہم خدمت کناں، وتی واسطہ ہم کناں، وتی لس مخلوق ءِ واسطہ کناں۔ باز جوان۔ نوں مارا تو نظمے اشکنائین۔ شرپداراں، لازم ریاست ءَ آسودگی دیگ جوانیں چیزے کہ مھلوک ءِ واستہ راہ و در پچ بہ کن، پرچہ کہ گریبی، بزگی سک زیادہ مئے معاشرے ءِ توکا۔ درتہ پچی، ورگ دو ٹیم ءَ رسگ گران۔ زندگی ءِ رنگ و داباں بستگاں۔ واہ، زندگی ءِ۔ مروچی ما ہر کواں شعر ءَ چست کناں، زندگی مئے موضوع زندگی ءِ۔ اتفاق ہے، ہاں۔ ہاں، گڑا ای منی خیال ءَ اے بند فٹ ایں ہمے گپانی سرا کہ زندگی ءِ رنگ و داباں بستگاں، واہ۔ آگہی ءِ سنچ واباں بستگاں۔ واہ، واہ۔ نی باندات ءِ واباں۔ بس، واہ۔ تو مروچی آگاہ بے تئی باندات ءِ واب پورا با۔ ہاں۔ زندگی ءِ رنگ و داباں بستگاں، آگہی ءِ سنچ واباں بستگاں، شعر اوستانی من جیگا مانجتا۔ واہ۔ شعر اوستانی من جیگا مانجتا۔ شعر اوستانی من جیگا مانجتا، لبز زہیرانی گلاباں بستگاں۔ واہ۔ جی تئی، اچھا، پل و وشبو گوات و موسم بیرگا۔ واہ۔ پل و وشبو گوات و موسم بیرگا، ٹہل و نازانی تئی باباں بستگاں۔ واہ۔ جبزگانی تئی نہنگیں جل و جوش۔ واہ، جذبگانی۔ جبزگانی تئی نہنگیں جل و جوش، جبزگانی گوں حساباں، جنزگانی گوں حسابا بستگاں۔ واہ۔ ہمی ہبر کہ ما شما کنگا انت۔ جبزگانی تئی نہنگیں جل و جوش، جنزگانی گوں حساباں بستگاں۔ لنٹ تلکاریں ہونانی پداں، واہ۔ چم ارسانی عذاباں بستگاں۔ واہ۔ زندگی ءِ رنگ و داباں بستگاں، آگہی ءِ سنچ واباں بستگاں۔ باز جوان، باز بہتر۔ واجہ مقبول صاحب، ڈاکٹر صاحب نشتگے ہمے موضوع سرا گپ بوگا ایں۔ واجہ مئے کرا، ما، مئے مجلس مقصد ہمشی کہ ما لس مہلوک مئے مجلس چارگا ایں، آ وتی زندگی بارا چے بکن۔ پرچہ کہ تو کہ شریں گپ شروعات جا ریاستی حوالہ، پرچہ آ یک سسٹم تہا، آ انچیں بدیں نظام معاشرہ توکا استیں، یک فردے وتارا بدل اے واسطہ کن، وتی ذاتا بدل کتو کن، وتی لوگ توکا، بلے سماج توکا مکمل بدلی آورت نہ کن، پرچہ کہ آ ریاست ذمہ داری بی، سرکارے بی، کہ انچیں ماحولے جوڑ بکن، انچیں حالاتے جوڑ بکن۔ بلے یک فردے کمے آئی بچتے بی، کمے آئی ترجیحات بن، تو آ زندگی توکا تئی خیال ءَ ہما زانتکار یک سمجھداری چی بوت کن کہ آ وتی زراں چے وڑا خرچ بکن؟ او اے بابت ءَ ما شر سکتے۔ کہ یکے خو ما ایشی انکار کرت نہ کنوں کہ ذمہ دار ریاست ہے۔ او۔ پرچے کہ ما معاشرہ اگور تعلقی میں۔ او۔ تا گوشئے کہ یک فردے، اخ فرد ہما ٹائم وتی پلاننگ کرت کنت کہ ذہنی طور برابر بی۔ برابر، بالکل۔ آنو درا رو ٹینشن آبے، جنجال انت۔ تو آئی وڑیں سچویشن اب کرت نہ کن۔ ہاں، چونا کہ استیں ترچ کہ تئی ارننگ انت، کمائی انت تئی۔ کمائی تئی 50,000 انت، بایدیں خرچہ وتی 30,000 کہ۔ نو چونش کنے، ایشم تئی چکا چی انت۔ کہ بھائی تو تی، ہر کسی دل تو کشی کہ بھائی من تی زاگان پرائیویٹ اسکول آ کہ 20، 25 ہزار فیس نے، اودا تہ کرت نہ کنے۔ تہ باید انچیں اسکول سرکاری ءَ کنے، ولم پدا تئی جندم ٹائم داتا یار، ہاں۔ تاکہ یہ تعلیم متاثر مہ بیت۔ ہاں۔ اصل گپ ایش انت ترا وتارا وتی قربانی دیگی انت۔ ہاں۔ ٹھیک ہے نا؟ وتی قربانی ہمیش انت۔ تئی چڑ دماغ زاگا گور اس، فیملی ءَ گور انت۔ یار ایشن یہ مسئلہ ہیں، ادا یہ ضرورت ایشن پورا نہیں، ایشن منا ٹائم دیگی انت۔ اگہ وتی پکنک و چکر و در عیاشی ان اب ٹائم گوازینت تو بس تئی ذمہ دار انت، یک فرد تہ نہ بیت۔ فرد ار ذمہ دار بیت نگی انت۔ ہاں۔ ذمہ دار ءَ نین کہ اگر ریاست تی حق ءَ ادا نہ کنت، آ دگہ گپے، لیکن جند وتی کمائی ءَ زیادہ چے مکنت، وامدار بیت۔ ہاں۔ ٹھیک ہے نا؟ ہاں۔ اگر روگی موٹر سائیکل ءَ، گاڑی ءَ، سائیکل ءَ برا۔ ہاں۔ سائیکل ءَ صحت ہم تی جوان، ہاں۔ او کہ استیں تئی بجٹ ءَ گورم چے کنت۔ ہاں۔ ہاں۔ و سواری ہم است۔ ہاں۔ انچو کہ استیں تئی نان ءَ کہ ورگ انت، ورگ ہم تئی باید انچو بیت۔ نوں مروچ نماش تو جوان، پیسہ والا ہر کسے کہ زر دارن، آ ہم کسانیں گوشت نہ ورن۔ ہاں۔ ہمک گران انت۔ ہاں۔ ٹھیک ہے نا؟ تو تہ باید وتی بجٹ ءَ ہمائی مطابق کن۔ تو آیش کہ اس فائدہ رسیت، انچو تعلیم ءَ تی بیت، نی صحت ہے۔ ہاں۔ صحت ءَ انچنی شے شت کمپرومائز کرت نہ کنے۔ کہ بھئی من ہر حال ءَ بیمار ات، بیمار نی انچو نہ لے کہ بابا بس من بچت کنگ ءَ نشہ ڈاکٹر نہ بران۔ ہاں۔ تو اے مجبوری شے بھی۔ ہاں۔ من شان بایدیں ریاست باقی شے من نہ چاں کہ تا پکنک سپاٹاں ٹائٹ کہ، گاڑی ارزان کہ نہ۔ ہاں۔ علاج ارزان کہ یک، ہاں، تعلیم بہتر والا۔ پرچہ اے دوئیناں انسان زیادہ ہرچ درچ ہمیں دوئیناں سر رو۔ ہاں۔ یا جان سلامتی سر رو یا تعلیم سر رو۔ تو سر اگر پیش بندی بیت نا، تو ریاست کہ ہما کہ ذمہ دار انت یا اقتدار والا انت، آگ وتی وت یوکا سوچ مجن انت۔ ہاں۔ کو بھائی ہمیش انت، ہمیں فرد انت، ہمیں کمنے دیم کان گڑا ملک پر جوان بند نا۔ ہاں۔ مستقبل تی ہمیش نے جوان بیت۔ ہاں۔ اے صحیح نہ انت، کرپٹ انت، قابل نہ انت۔ ہاں۔ نو مروچ نماش نی وچ میں دیم انت۔ پوسٹنگ بیت، مرد رچ نیت، کار کرت نہ کنت۔ میں یک ہاسپٹل ءَ ڈیٹا انٹری آپریٹر ات، شی بھئی من خو نیت۔ وت را پوسٹ ءَ جتش چی پریشے۔ ہاں۔ اے منی جند پریکٹیکلی گپ انت۔ ہاں۔ ٹھیک ہے، انچو پیریفری ءَ ہاں۔ کل کہ استیں پولیٹیکلی پوسٹنگ بنت۔ ہاں۔ ہم پولیٹیکلی کہ بیت انت تو تاما معیار ایر نہ کت۔ تو نہ بیت سر، فرد ہما ٹائم ءَ بیت کہ فرد ہم تو یک انسان ہے نا۔ ہاں۔ نوں آئے تنخواہ 30,000 انت، بجلی ءِ بل کئیت، چکہ گئے بجلی ہم ضرورت ہیں شے۔ انسان چہ بنیادی چیزاں چہ بچت بوت نہ کن۔ ٹھیک ہے نا؟ نوں اگر فرد جند سمجھدار ہیں، لیکن آیا اولاد و آ سرپد نہ بنت۔ ما شم بھئی اللہ روچ دات، روچ وانت، ہاں۔ شپ وسپگا پرن۔ ہاں۔ اسو بجلی چی ضرورت ہے؟ ہاں۔ چونا ما انچو یک ذاتی انچے کن۔ ہاں۔ لیکن نوں ما ہمک چے بیتن، ٹیبلٹ ہیں، نیٹ ہیں، کل بغیر بجلی نہ بنت۔ ہاں۔ تو کہ مطلب پلاننگ ہچ نہ بوگا، پیش بندی نہ بوگا۔ پیش بندی اصل نہ بوگا سر۔ او اے بوت نہ کنت، پیش بندی نہ کنگا ہے، او باند امید کنے ایڈول بیت۔ ہاں۔ اے بوت نہ کنت۔ بوت نہ۔ نوں ہر کس وتی مفاد خاطر، سیاستدانم وتی مفاد ءِ خاطر کہ بس آ گوشگن ٹیوب ویل بجن ٹھیک انت۔ آ گوشگن ہمے منگچر ءَ خاص طور پر من دیتگن بس تالاب سیمنٹ ءَ بنائینت بابا تا کار منی کت سمجھ۔ یا انچیں کہ استیں چی انت ٹنل وغیرہ انت، ایشانی چی انت۔ تو آ وڑیں ڈیمانڈ سوچ مئے نہ انت کہ بھائی تا شرترین اسکولے چے کہ۔ نوں مئے کلات ءَ بی آر سی کالج ایں۔ منگچر و کلات نیام ایں۔ ایوک ءَ دیوالے بندوکیں۔ وانگ 5 سال بیت نہ گئے۔ من کہ ہما حال حوال کناں، بھائی چی وجہ انت، چون بی خرد برد کت، چون کت، یہ تو مستقبل ہیں مئے۔ بالکل۔ ٹھیک ہے نا؟ بائی the وے بس ہمائیں پولیٹیکلی مردم نی بحث چے کت نہ کنت، لیکن گوش گوار کتا کہ بھائی یہ کو چوش ہیں یلہ، ایش ذمہ وار کین۔ مصیبت ہمیش آشی ایشا کت، آشی ما ایشار داتگ ات، ٹھیکہ داری ایشا کتگ ات، آشی نہ منا زر نہ ملتن، گورنمنٹ کنڈا جنجال، ما گپ کت ہمیش سر، من گو بھئی، اے مئے مستقبل ایش بارہ ما مجبوراں گپ جنن۔ باقی تئی ہر شے انت جتائیں گپ تئی کفت ایشا جوڑ کنت۔ تو انچو کہ استیں مطلب ملوکانی ترجیحات، ملوکانی دلگوش، ایجوکیشن، صحت نہیں۔ تو لازم آئی اثرات پدا نیگیٹو اثرات دیمترا کام۔ تو سر ہمیشی نا پیش بندی تو ہمیشہ گوشگ ءَ نا۔ بڑے بڑے پیش بندی بوگا نہیں۔ آؤ، تو تی بعض انچیں مردمان کہ بھی زر ہست، چکاں تعلیم تربیت نہ دیا۔ زر والا، مطلب زر ہنی مسئلہ نہیں۔ ای وڑوں نہ سوچا۔ یا شریں زر ہستنے، وتی صحت ءِ ٹیسٹ ءَ نہ کناں، یا وتی علاج ءَ نہ کناں، یا وتی صحت ءِ بابت ءَ کانشیس نہ ہاں۔ تو سر، تو ہما نہ اعتدال پسندی ہمیشہ ارشن نہ۔ بازیں ٹائم انگریزی گوشن، ایزی کم، ایزی گو۔ بازیں ٹائم کہ مفت زر رات کنگ نرکنڈ اش کرپشن ہے۔ بتولا ہوتی ہے، اشی اب تئی دماغ ماڈل جوڑ بی، تو تی اولاد نہ گندے۔ باندا 10 سال، 20 سال رند گندے، اولاد تئی نشئی انت۔ اولاد الکوہلک انت۔ اولاد ہما ڈول غنڈہ ڈول جوڑ بنت۔ مثال مئے دیم انت۔ تو چاہے غریبے بی یا امیرے بیت، اگاں آ وتی فیملی چکا ٹائم نہ دات، وتی عیاشی چکا وقت گوازینت، قربانی نہ دات، تو آ ڈیفینیٹلی آ پیش بندی کہ نہ بیت، آ کولیپس بیت۔ ولے نیچر انچونے نا، کمزوریں کہ ہما کہ محنت کنت، آ جوانیں فیوچر ڈیولپ کنت۔ ہر کتام کہ آسودہ ہیں۔ مطلب ہارڈشپ توکا باز چیز است، محنت۔ دیم آ پل کیت ترا۔ تا غور کنے نا، یکے غریب ان، غریب اش کم انے یا اولاد پیسہ بند گزارا والا بند، یا اولاد زیادہ پیسہ والا بند، انچو انچو برز پدا آخر جال واپس جال رو۔ باز جوان۔ ضرور صاحب، انچو کہ ما گوشت کہ غریبی و نزگاری ہست، باز مردم بچت نہیں، بلے باز مردم یا پت و پیروکی زمین چیزی بہا کتا، یا یک جائیدادی بوتا، یا کہ پنشن ریٹائرڈ بوتا، یا کہ کجام والا قسمت آ چہ یک زری رستگی دستا کپتگی۔ و تو چی سرپد بے کہ بجے کاروبار دکانداری ہر کس کت نہ کن و گرانیں کاری۔ مطلب ٹرانزیکشن کنگ، ٹرانزیکشن ہمائیں کہ آپ فل ٹائم جا بی۔ بعض مردم سرکاری ملازم ہاں، تو لازم آ انچو ٹائم دات نہ کنن۔ بلے ما وت ہم انویسٹمنٹ کتا، زمین حسابا، پلاٹ حسابا۔ بلے ما چارتا ای مئے معاشرے توکا مناسب ترین چیزی ای واسطہ کہ آئی چیز ہیریں و آئی چیز ودگا ہیں، یک لوگی کرایہ ہم دیگا ہے، و آئی ویلیو ہم بڑھگا ہے، و جند ہم انچو ریلیکس ہیں۔ نو ہر مردم بزنس کت نہ کن۔ تو چی ای چیز چو دیمے، بلے ہمیشہ کہ سرکار مزنی ٹیکس ہم ٹرانسفر ہے، و تحصیل داتا۔ اے حوالہ چونکہ منی وتی تعلق بھی چہ ہمیں کارا ہیں۔ محمودیہ ریئل اسٹیٹ یک آفیسے میں۔ ما ایشی بنیاد کار کناں، باقاعدہ رجسٹرڈ ہیں، انچو نہیں کہ ما وتی وڑاں، باقاعدہ سرکار رجسٹرڈ، ما ٹیکس بھی دیگا۔ تو اے حوالے ءَ و مستریں سرمایہ ہمیش انت کہ آ بایدیں کہ شریں جاگہے یا شریں پوائنٹ یا ہما زرانی وتی کچ و کساس ءَ یک زمینے، فلاٹے، پلیٹے، مکانے بہ بی۔ اگر آئی کرا چدو گیشتر زر ہست، آ پدا اگر چدو مستریں زوری ءَ بقول تئی اگا کرایہ بھی دنتے اور آئی حیثیت و چیز بڑگ آیاں۔ ہنو ما باز وشاں کہ ما اشکتگ ات کہ حکومت پاکستان ءَ یک فیصلہ کنگا ایں کہ ہما مردم کہ مئے پاکستانی آ ڈنایاں، آیاں گوشتگ شما بیائی باقاعدہ ادا جائیداد بزوری، ادا مقصد انویسٹ بکنی، اے حوالے ءَ، پراپرٹی حوالے ءَ گوں شما بازیں رعایت دیگ با۔ باز جوان۔ تو اے یک جوانیں چیزے، اگر اے بہ بی اور آئندگی ہست انشاءاللہ۔ باز جوان۔ ڈاکٹر صاحب، لک منت کہ شما مجلس ءَ بازیں گپے پش کپت، تئی ہم مہربانی، گڈی متی شعراں ہوں اشکن لوٹیں، ہو شرپداراں ما ظہور زیبی گڈی شاعری ہوں اشکن لوٹیں۔ بایدیں مردم عقل و وزڈم ءِ سرا کار بگری۔ مروچی مجلس ءَ شمئے مہماندار ڈاکٹر زاہد دشتی شمارا موکل لوٹی، بلے ظہور زیبی ءِ ما گڈی سوتا ہم، سوری، شاعری ہم اشکن لوٹیں۔ جی۔ ہاں، سوت مہربانی۔ مگو بنامی ءَ۔ پہک و پلگار و پودگی چیزے۔ واہ، پہک و پلگار و پودگی چیزے۔ واہ۔ عشق نیکہ ربودگی چیزے۔ واہ، واہ، باز وش۔ پاک و پلگار و پودگی چیزے۔ عشق نیکہ ربودگی چیزے۔ مہر گندگ نہ بیت، مارگ بی۔ واہ۔ مہر گندگ نہ بی، مارگ بی۔ مہر جستی نے پولگی چیزے۔ واہ، واہ، باز وش۔ چو خمارا منا پتایاں کاں۔ ہاں۔ چو خمارا منا پتایاں کاں، گم پمیشکا تئی زورگی چیزے۔ رپتگیں دوست و گوستگیں باری، واہ۔ یات گیری و گریوگی چیزے۔ تو گوشے زیبی، دل چہ تو ششتا، دل رزانی نشودگی چیزے۔ اے بندہ پدا بگوش۔ تو گوشے زیبی، دل چہ تو ششتا، دل رزانی نے شودگی چیزے۔ باز جوان۔ شمئے لک منت کہ شما اتکے مجلس زیبدار کو۔ شرفداراں، یک رندے پدا ما مجلس ءَ گوں اجازت گریں۔ اللہ ءِ باہوٹ۔